سلام پلیں چاروک و گوشداروکاں، شمئے باز باز منتوار۔ او مرچی واجہ دوست برات واجہ صدیق راہی ءِ یک سونگے ما وکل کتا بوتا۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ استاد شاہجان داؤدی ءَ سوشل میڈیا یک ویڈیو کلپے شنگ کتگ کہ آئی ءُ استاد صدیق راہی ءِ یک ڈیوٹ سونگے پیداک انت۔ ہمے بابت ءَ استاد شاہجان داؤدی گپ ءُ تران کنگا ایں، آ وتی ویڈیو توکا چی گوشی، گڑا بیا چارنے ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک ءُ شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے، سلامت باتے۔ سلام پلیں چاروک و گوشداروکاں، شمئے باز باز منتوار۔ او مرچی واجہ دوست برات واجہ صدیق راہی ءِ یک سونگے ما وکل کتا بوتا۔ انشاءاللہ چیزے روچا رند شمارا دست کپیت، امجد رحیم ءِ جوانیں پربندے۔ او گوش بدارتے، گوشدارگ کرزی۔ او صدیق راہی ءِ چینل ءَ سبسکرائب بکنے، وشی وشی کمنٹس بکنے، شمئے باز باز منتوار۔ چہ پلیں چاروکاں، صبا صدیق راہی ءَ پرمہر سلام۔ منی و شاہجان بھائی ءِ ڈویٹ سونگ ءِ فائنل وکل بیتا، مرچی اسٹوڈیو، بلوچ اسٹوڈیو ما نشتگیں اور انشاءاللہ عنقریب ریلیز بی۔ اور بچارے تی صدیق راہی آفیشل ءَ بروے تا انشاءاللہ ہمودا ریلیز بے، اپلوڈ بے، عنقریب انشاءاللہ شمارا شریں رزلٹ دیں۔ بلوچ قوم زندہ۔